بسم اللہ الرحمن الرحیم۔ جی السلام علیکم میرے معزز اور پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ امید کرینداں سارے دوست، سارے ویورز بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے، اڄ دا جیڑھا ساݙا سفر ہے، او ہے مسجد سکینۃ الصغریٰ جتوئی دی طرف۔ ساݙے نال ساݙے پیارے دوست اور کزنز وغیرہ نال ہن تے اساں ڄلدے پئے ہیں۔ تہاکوں ٻیڑی دا وی ماحول ݙکھیندے ہیں اور خوبصورت جئیں ٻیڑی دا سفر ݙکھیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ اگر ویڈیو پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق کوں سبسکرائب کریسو، لائک کریسو، اچھے اچھے کمنٹس کریسو اور یوٹیوب چینل the link کوں دوستیں نال لازم شیئر کریسو۔ ٻہوں شکریہ، نوازش۔ آؤ ڄلدے ہیں مسجد سکینۃ الصغریٰ جتوئی دی طرف۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان عبدالغفار سنگر۔ سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ اساں ویندے پئے ہیں مسجد سکینۃ الکبریٰ جتوئی۔ علی پور جتوئی۔ علی پور جتوئی ویندے پئے ہیں۔ مسجد ݙیکھسوں انشاءاللہ، ولا اوندے بعد جمعہ نماز وی اتھیں پڑھسوں۔ تے ایں ویلے اساں کھڑے سے دریا تے، ڄام پور والے پتݨ تے اساں پہنچے کھڑے ہیں، ایویں نا؟ تے نال ساݙے نال ملاح وی کھڑے، جیڑھے نال ساݙے نال دوست ڄلدے پئن، ساݙے پیارے کزن حاجی شاہد خان کنوں صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ سوہݨے مہربانی، خیر ہے، شکر ہے۔ وسدے رہو، آباد رہو۔ اے میرا سوتر ہے، پیارا سوتر ہے، تے اے وی ساݙے نال ڄلدا پئے۔ سوتر، ݙے حال، رستے وچ کیا مشکلات پیش ہن؟ رستے مشکلات پیش تے ڈھیر ہے سوتر، اتھے ساکوں جیڑھا توں جھڳوائی۔ موت دے منظر ہن۔ دعا کر اللہ خیر کرے، خیر خوشی نال جمعہ پڑھوں۔ صحیح ہے۔ اللہ سوہݨے مہربانی تھیسی۔ تے ساݙے جو بھائی جان کھڑن، صابر حسین نظامانی۔ اڄ دا جیڑھا یادگار ٹور ہے دوستو، اساں سپیشل ایݙو دریا کنے آئے سے۔ میری یادگار ٹور تھیوے، انہیں کوں جھڳواواں، انہیں کوں ٹرواواں، ریت دے پندھ کرواواں۔ او آہدن موت دا منظر۔ ہاں، تے دریا جو ساکوں جھڳ جھڳوائی، اݨ پڑھ بندے ہو سا۔ صحیح۔ بالکل، بالکل۔ نال ساݙے پیارے دوست حاجی صابر خان نظامانی صاحب کھڑن، جو کہ ماشاءاللہ ہݨ چھٹی تے آئے ودن۔ تے صابر بھائی، کیا حال ہے؟ الحمدللہ۔ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، بالکل خیر ہے۔ تہاݙے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بالکل ٹھیک، الحمدللہ۔ جتوئی والی مسجد ݙیکھݨ ڄلدے پئے ہیں، جمعہ نماز پڑھدے ہیں۔ تے رستے دا تہاکوں ماحول کیویں لڳے؟ بہترین ماحول، زبردست۔ ناظرین، تہاکوں میں ݙسا ݙیواں، تہاکوں میں ݙسا ݙیواں جو ہک رستے دے وچ چھوٹی جئی ناڑی ہئی، جینکوں تساں نہر وی آکھ سڳدو، ٹھیک ہے نا؟ اتھاں کشتی وی کھڑی ہئی تھئی، لیکن ملاح کائنا ہا، کشتی چلاوݨ والا کائنا ہا، جیندی وجہ نے موٹر سائیکل اساں چاتے سے، مونڈھے چاتے سے، ولا خود جھڳے سے، تے اے بندہ پاݨی نہ پیندا ہا، ایویں؟ بالکل، پاݨی اچ تاں کداں پیٹھ کنا آسیں دریا وچ۔ توں دریا جھڳواویں ساݙے کنے۔ بالکل، اے پچھوں ساݙے ݙیہدے پئے ہوسو ناظرین، ٻہوں وݙا دریا ہے۔ تے انشاءاللہ اتھاں کنے ول انہیں کوں جھڳویندے۔ اے ساݙے نال ساݙا پیارا دوست محمد عارف خان کنوں صاحب۔ کیا حال ہے عارف خان؟ ٹھیک، اللہ دی رحمت۔ طبیعت سب ٹھیک ہے؟ شکر اللہ، الحمدللہ۔ وسدے رہو، آباد رہو۔ ساݙے نال پہلی دفعہ ٹور تے ویندے پئن۔ تے پچھدے ہیں انہیں کوں کینجھا ماحول لڳدا پئے؟ ٹھیک ہے عبدالغفار، ماحول ٹھیک ہے۔ چس چاتی پیو؟ ٻئی ڳالھ کائنی، بس نہر اوہا کھپا ڳئی ہے ساکوں، جیڑھے مونڈھے موٹر سائیکل اݙوائن۔ اچھا۔ نہر ہے ماشاءاللہ، جوان یکے تھک پئن تے ملاح کݙے ڳئے؟ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت سب ٹھیک ہے؟ دعا۔ کون تھیندو؟ بسکانی بلوچ۔ تہاݙا ناں کیا ہے؟ محمد ندیم۔ کتھاں ٻیٹھے وے؟ ٻیٹ ٻیٹھے سے۔ ہݨ کݙے ویندے پئے وے؟ ہݨ مسجد ویندے سے، پڑھدے پئے سے۔ مسجد کیڑھی؟ مسجد اقبال چوک تے۔ اقبال چوک تے؟ جی ہاں۔ اچھا، قرآن پاک دا حفظ کریندے پئے وے؟ جی ہاں، حفظ کریندے پئے سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ جی ناظرین، اساں ڄلدے پئے ملاح کنے، انہیں پچھدے ہیں بھئی کیا ریٹ چلدا پئے، کرایہ شرایہ کیا چلدا پئے، او ملاح کنے پچھدے ہیں۔ اے جوان ٻیٹھن تے فون شون سݨدے ٻیٹھن۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو جیڑھی ہے او بے حد خوبصورت تھیوݨ والی ہے، ٻہوں پسند ہوسی تہاکوں، ٹھیک ہے نا؟ او ملاح کنے پچھدے ہیں۔ چاچا ملاح، ہک منٹ اور تے آویں۔ تساں آؤ ایݙے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ دی رحمت، خیر، بہترین ہوں۔ وسدے رہو۔ ناظرین، تہاکوں اے ݙسا ݙیواں جو اے ٻیڑی دے ملاح ہن، ٹھیک ہے نا؟ ٻیڑی ایہے چلیسن۔ تے انہیں نے پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک، اللہ دی رحمت۔ طبیعت ٹھیک ہے؟ شکر، فٹ۔ سب کنے پہلے تساں اپݨا ناں ݙسیسو۔ محمد صادق۔ کون تھیندو؟ لسکانی۔ اچھا، اے ٻیڑی اپݨی ہے تہاݙی؟ جی ہاں۔ کیا کرایہ لئی پیو؟ 100 روپیہ۔ موٹر سائیکل دا کیا ہے تے بندے دا کیا کرایہ ہے؟ بندے دا 100 ہے، موٹر سائیکل دا 100 ہے۔ اچھا، مہنگائی نہیں تھی ڳئی ہݨ؟ ڈیزل 300 روپے ݙیندے پئے سائیں۔ زیادہ پیسے ہن۔ جی ہاں۔ کجھ رعایت کریسو؟ ݙو بندے آ ونڄن، او کیویں چاون؟ ترائے آ ویندن۔ کجھ رعایت؟ ݙو بندے آ ونڄن، ترائے آ ونڄن، 1200، 1300 دا ڈیزل ٻلدے۔ اچھا، صحیح ہے۔ اچھا، اے تہاݙا ٹھیکہ وغیرہ ہوندے، کیا ہوندے؟ اے ٹھیکیدار ٻئے ہن سائیں۔ اچھا۔ اے تہاݙی ݙیہاڑ دا حساب؟ لسکانی، جی ہاں۔ تہاݙی ݙیہاڑ دا حساب ہوندے؟ سارا ݙیہاڑ دا حساب ہے۔ کیا ݙیہاڑ ݙیندن تہاکوں؟ ساکوں 600 روپیہ۔ صرف؟ امان۔ اے کتنی سال کنے تساں اے ٻیڑی چلیندے پئے وے؟ تقریباً 2007 کنوں۔ 2007 کنے؟ جی ہاں۔ اچھا۔ اے پاݨی سکدا وی ہے کائنا؟ اے سک ویندے، ہنالے کوں ہݨ چڑھ ویندے۔ اچھا۔ سیالے کوں اے گھٹ تھی ویندے۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ کوئی تہاکوں سرائیکی ݙوہڑا، کچھا، قطعہ آندے تے او سݨا ݙیو۔ اچھا، مذاق ٻٹ۔ کچھا نہ ہوئے۔ بالکل۔ آپ کھڑو۔ جی ناظرین، تساں ملاح صاحب the interview تساں سݨ گھدے وے۔ تے اے ٻیڑی کھڑی ہے، ساݙے موٹر سائیکل پچھوں کھڑے ہن، کیمرہ مین ساݙے ݙکھلیسن تہاکوں۔ اے موٹر سائیکل کھڑے ہن تھئے۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں مسجد سکینۃ الکبریٰ جتوئی۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو جیڑھی ہے او بے حد تہاکوں پسند ہوسی۔ ساݙی ویڈیو دے نال رہسو، انشاءاللہ انجوائے نہ تھیوے تاں ول آکھ سڳدو، کمنٹ دے وچ آکھ سڳدو، لکھ سڳدو۔ تے انشاءاللہ آؤ ڄلدے ہیں، تہاکوں مسجد سکینۃ الکبریٰ دا ماحول ݙکھیندے ہیں انشاءاللہ۔ اساں دریا مکمل پار کر گھدے سے، الحمدللہ بے حد خوبصورت سفر رہ ڳئے، ٻہوں یادگار رہ ڳئے۔ صابر خان چوہدری کیویں؟ بالکل، ہݨ ڄلدے ہیں، جمعہ نماز پڑھدے ہیں مسجد سکینۃ الکبریٰ جتوئی دے اندر، انشاءاللہ تہاکوں او ماحول ݙکھیندے، اللہ پاک خیر کرے۔ تے آؤ ڄلدے ہیں۔ تے ݙیکھو، حافظ کرام قاری وی ہن ماشاءاللہ۔ تے اے وی ساݙے نال ڄلدے پئے، ݙیکھدے ہیں، ڄلدے ہیں، تہاکوں اتھوں دا ماحول ݙکھیندے ہیں۔ جی ناظرین، اساں دریائے سندھ پار کر گھدے سے، اساں پتݨ تے کھڑے ہیں، لسکانے والے پتݨ۔ جی ہاں، لسکانے والا پتݨ ہے۔ سب کنے پہلے تساں اپݨا ناں ݙسیسو۔ میرا نام محمد نادر لسکانی۔ لسکانی؟ جی ہاں۔ اچھا، تساں اتھوں دے وے؟ جی ہاں، میں اتھوں دا۔ اچھا، اتھاں کیا کم کریندو؟ اتھاں پتݨ دا منشی ہاں۔ پتݨ دا منشی؟ جی ہاں۔ اتھاں تہاݙا ٹھیکہ ہوندے، کیا ہوندے؟ جی ہاں، ٹھیکہ ہوندے ایندا۔ سال دا یا 6 مہینے دا ہوندے؟ سال دا ہوندے۔ سال دا کیا ہوندے؟ سال دا مختلف ہوندے، ٻولی ݙیندن لوک جیویں آ ویندے۔ ٻولی کون ݙیندے؟ ݙوجھا جیڑھا مخالف ہوندے نا۔ اچھا، مخالف ہوندے۔ جی ہاں۔ کنا حکومت ݙیندی ہے؟ ہوندی حکومت کنے ہے، جیویں مخالفت پئے ویندی ہے، ٻولی ݙیندن کوئی چار پنج۔ چڑھتاں مریندن ہک ٻئے دے اتے۔ صحیح ہے، صحیح ہے۔ جی ہاں۔ اچھا، ایں سال کیا مطلب ہے، چڑھتاں مارے نے یا کیا؟ حالی فی الحال ٻولی کائنی تھئی۔ اچھا۔ پچھلے سال تھئی ہے، او کجھ ہے۔ سال دے سال تھیندے؟ جی ہاں، سال دے سال تھیندے۔ اے دریا سکیا ہی ہے کݙہیں؟ نہ، اسیں ساݙی زندگی ہے، اساں کݙی ݙینہہ کائنی ݙٹھا سکیا ہوئے۔ اچھا، صحیح ہے۔ تہاکوں کتنی عرصہ تھی ڳئے ایں فیلڈ اچ؟ ساکوں 6 مہینے تھیندے نے اساں اتھاں آیوں۔ 6 مہینے تھی ڳئے تساں منشی گیری کریندے پئے؟ جی ہاں، پہلے تعلیم کریندے رہ ڳئے۔ اچھا، کیا تعلیم ہے؟ میݙی ایف ایس سی ہے۔ کتھوں نے کیتے وے؟ جتوئی ڈگری کالج۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ اتھاں تہاݙی تنخواہ ہوسی؟ جی ہاں، ساݙی تنخواہ ہے۔ کیا تنخواہ ہے؟ تنخواہ مختلف ݙیندن، تقریباً 21,000 ݙیندن۔ 21,000؟ جی۔ گودا کون ہے اتھوں دا؟ گودا ایݙا ہوندا ہے، منظور خان لسکانی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ ایݙو بزرگ ٻیٹھے نے، انہیں کنے انٹرویو کریندے ہیں۔ السلام علیکم چاچا سئیں۔ وعلیکم السلام چاچا سئیں۔ چاچا کیا حال ہے؟ دعا چاہیدی بابا، شکر ہے، الحمدللہ۔ اللہ طبیعت سب ٹھیک ہے؟ او اللہ دی مہربانی ہے۔ تہاݙا ناں کیا ہے؟ میرا ناں شبیر احمد۔ کون تھیندو؟ قوم دا لسکانی دا ناں۔ اچھا، ماشاءاللہ۔ اتھوں دے وے؟ جی ہاں، جی، اتھے پتݨ تے ٻیڑیاں چلیندوں، غریب لوک کوں روزی کریندے سے۔ اچھا۔ کݙیں کجھ بچ ویندی ہے، کݙیں کجھ نہیں بچدی۔ بالکل، بالکل۔ بھائی، او سرکار تہاݙی ماشاءاللہ عمر ٻہوں زیادہ ہے۔ یار۔ میکوں اے ݙسو، کتنی سال کنے ٻیڑیاں چلیندے وے؟ اساں 2012 کنوں ٻیڑی چلاوݨ بیٹھے سے۔ 2012۔ دریا سندھ دے اتے۔ اچھا۔ بھلا اے جیڑھا عرض ہے کجھ، اے جیڑھا کݙیں اے جیڑھا کجھ بچدی ہے، کݙیں کجھ نہیں بچدی۔ غریب لوک سے، ایہو روزی دا سلسلہ بݨائی کھڑے سے۔ صحیح ہے۔ ٻیا حکومت ݙیندی کجھ کائنی۔ زمیناں دریا چا ڳئے، سرکاریاں جنگل اڳے وڑوں، جنگلے والے وی اساکوں تڑائی رہندے۔ اچھا۔ جی ہاں۔ نہ کوئی گھر آوݨ ݙیندن، نہ کوئی رڑھ راوݨ ݙیندن، نہ کجھ کرݨ ݙیندن، کݙیں کݙیں اے جیڑھا جہیں پٹݨ، کݙیں کݙیں جہیں پٹݨ دا پروگرام وی بݨا ݙیندن۔ اساں غریب ٻہوں، ٻہوں مسکین غریب لوک سے، زمیندار ساݙے نال ٻہوں تعاون کریندے کائنی۔ اچھا۔ امیر لوکاں نال تعاون کریندے، غریبیں دے نال تعاون کریندے نہیں۔ بالکل۔ حکومت تعاون کائنی کریندی پئی؟ حکومت کوئی تعاون نہیں کریندی۔ حکومت تعاون ایں کریندی ہے، جیڑھا چلدا پھلدا ہے، اونکوں اٹا ہی ملدا پئے، ہر شے ملدی پئی ہے۔ جیڑھا غریب ہے، سارے دھکے کھا کھا ہے، جیڑھا ول ویندے۔